گرجی کرے سونی صلوات اللہم صلی علی محمد و آل محمد۔ ورد مومن جی زبانا دے علی نار، ورد مومن جی زبانا دے علی نار، دے علی ورد مومن جی زبانا دے علی نار، دے علی ورد مومن جی زبانا دے علی نار، دے علی ورد مومن جی زبان ناد علی ناد علی، ورد مومن جی زبان ناد علی ناد علی، ذکر ڈیہں رات کیو ناد ذکر ڈیہں رات کیو ناد علی ناد علی، ورد مومن جی زبان ناد علی ناد علی، جنہ معراج تے مرسل کے گھرایو مولا، جنہ معراج تے مرسل کے گھرایو مولا، اتے ارشاد کیو ناد علی ناد علی، اتے ارشاد کیو ناد علی ناد علی، او جنہ معراج تے مرسل کے گھرایو مولا، اتے ارشاد کیو ناد علی ناد علی، ورد مومن جی زبان ناد علی ناد علی، ورد مومن جی زبان ناد علی ناد علی، مطلب پڑھی سکتے بسم اللہ سونی صلوات پڑھو، تات علی تات کیو ذکر ڈیہں رات کیو، تات علی تات کیو ذکر ڈیہں رات کیو، ورد صبح شام کیو ناد علی ناد علی، ورد مومن جی زبان ناد علی ناد علی۔